کتاب حکمت و معنا معلم، چراغ در ره فردا معلم، به نیرویی که دارد در بساطش جهانی را کند احیا معلم. در واقع در سراسر جهان از روز تشکل ذهنی اهل بشر آموزگاران نقشی مرکزی داشتند. اشخاص ناکام را از تعلیم و تربیت استادانش در بارگاه تعلیمی که علم آموخته است ارج می‌گذارند. آموزگار را خزینه علم و دانش، مونس، انیس و رفیقی با تدبیر شاگردان گویند و این همه بر حق است. آموزگاری اسیر دروازه پرنقش و نگاری را میماند که توسط آن شاگردان به عالم دیگر، عالمی برایشان به مثل و مانند، ناتکرار و افسانوی، نادر و بی‌نظیر وارد شده از بحر اقیانوس علم و دانش با خبر می‌گردند. جمعیت با دانش و فرهنگ سالم بوده است. نوربخش دیده و دلها معلم بوده است. شخص ناآگاه را دانا و عاقل می‌کند. زحمتش نه کمتر از 100 کار عالم بوده است. در دانشگاه دولتی آموزگاری تاجیکستان به نام استاد صدرالدین عینی هزاران آموزگاران تعلیم می‌گیرند و به تربیت اهل کشور مشغول می‌شوند. برای عالم جوان عبدالله جان روزیمتزاده امسال سال پربرکت است، زیرا موصوف برای دستاوردهای علمیش در سمت علم بیولوژی و جایزه دولتی به نام اسماعیل سامانی از جانب پرزیدنت مملکت محترم امام علی رحمان سرفراز گردانیده شد. این جوان زاده کوهستانی دیار بوده سال 2012 فاکولته بیولوژی دانشگاه دولتی آموزگاری تاجیکستان به نام صدرالدین عینی را با بهای اعلا و دیپلم سرخ ختم نموده است. فعالیت کاریش را سال 2010 در مکتب میانه رقم 10 شهر دوشنبه از وظیفه آموزگاری بیولوژی و شیمی شروع نموده است. بعداً از سالهای 2014-2015 در گیمنازیای برای خوانندگان بالایقت رقم 1 شهر دوشنبه به حیث آموزگاری فنی بیولوژی و اکولوژی کار و فعالیت نموده است. روزیمتزاده عبدالله جان در دانشگاه آموزگاری تاجیکستان از سال 2012 تا این جانب در وظیفه‌های اسیستنت کافدرای بوتانیکا، مدیر کافدرای آناتومیا و فیزیولوژی، مدیر کافدرای بوتانیکا و معاون دکان اید به علم و اینوواسیا کار و فعالیت کرده است. از سال 2013 اسپیرانت دانشگاه دولتی آموزگاری تاجیکستان به نام صدرالدین عینی بود. در دوام تحصیل در شعبه اسپیرانتورا بارها به دانشگاه دولتی مسکو به نام میخائیل واسیلیویچ لامانوسوف و اکادمی علم‌های روسیه سفر نموده متدهای نوی بیولوژی، کار در شرایط لابراتوری و کار با گیربری را از خود نموده است. 2 مرتبه در کنفرانسیای بین‌المللی که در دانشگاه دولتی مسکو به نام میخائیل واسیلیویچ لامانوسوف برگزار گردیده است با معروضه‌ها برآمد نموده است. ماه اکتبر سال 2017 رساله نامزدی را در موضوع چترگلان تاجیکستان شمالی در منطقه قطارکوه قرمه، مغول، وادی‌های سیردریا در اکادمی علم‌های روسیه شهر مسکو تحت رهبری میخائیل گیورگیویچ پیمنوف پروفسور کافدرای رستنی‌های درجه عالی دانشگاه دولتی مسکو به نام میخائیل واسیلیویچ لامانوسوف با موفقیت دفاع نمود. دایر به عالم ایجادی و انتخاب پیشه آموزگاری صحبت ما با این عالم جوان در ادامه برنامه وارثان علم. در بین اویله چترگلان یک چند رستنی‌های شفابخش وجود دارند که یکی از همین گونه رستنی شفابخش این نام دارد خب زیره فارسی یا خود با زبان لاتینی الوندیا پرسیکا. پیشتر اولاد الوندیا را بونیومنیست مینامیدند، لیکن در عرصه بین‌المللی از سال 2012 این جانب زیره را باز نام دیگرش این الوندیا است. علم چراغ عقل است، آموختن آن پیراهه خرد و دانش آدمیت. این یک برنامه وارثان علم است. منظور شما از تلویزیون علم و طبیعت. قهرمان امروزه برنامه ما جوانی هستند که امسال از طرف سرور دولت برای دانش‌های قوی سزاوار جایزه دولتی به نام اسماعیل سامانی شدند. برنامه ما که این نوبت بخشیده به هفته آموزگار منظور بینندگان می‌گردد، شما می‌گفتید که رسالت نخستین آموزگار در جاده انتخاب کرده از چی عبارت است؟ دایر به آموزگار و رسالت آن گفتنیم که هر آموزگاری که خب فعالیت خود را آغاز میکند پیش از همه وی مقصد دارد، ایدئال خود را دارد. میخواهد هر یک آموزگار این باید همین گونه باشد که به یک شخص ایدئال خود را یعنی شباهت دهد و کسبیت آن را بیشتر خوبتر در فعالیت کاری خود استفاده برد. و اینچنین هر آموزگار باید خب در فعالیت کاری خود متدها، اصولها، خب راه‌های را استفاده برد که با خوانندگان، با دانشجویان
معلومات علمی خود را، معلومات تعلیمی خود را رسانیده تواند. به مربی زیر گردون معتبر نتوان شدن، ماه نو را رفته رفته چرخ عالمگیر کرد. خب اگر از نقطه های پیام ها و برآمد های پیشوای ملت محترم امامعلی رحمان اگر اهمیت دهیم، در آنجا بسیار ذکر میکنند که خب جمعیت امروزه پیشرفت علم و ساحه معارف و تمام کسبیت های جمهوریمان از مکتب معارف وابستگی دارد. از این خاطر مکتب معارف از چی وابستگی دارد؟ از آموزگار، چون که باید در مکتب آموزگار صادق، آموزگار پرمحصول، آموزگار عادل، آموزگار صافدل باید فعالیت نماید که آنها باید دارای علم معاصر باشند و علم معاصر امروزه را به خوانندگان، دانشجویان رسانیده توانند تا که جامعه امروزه تاجیکستان در عرصه بین المللی شناخته شود. هر کس در مکتب میانه یگان آموزگار ایدئال خود حساب میکند و مخصوصا شوق من به سمت آموزگاری در مکتب میانه آغاز شده بود که آموزگار فن بیولوژی ما که محترم استاد عظیم سلیجان بودن به ما درس میدادن، از متدهای گوناگون شبخوار استفاده می‌بردند که شوق مرا به سمت آموزگاری و مخصوصا به اختصاص بیولوژی زیاد نمود. این باعث شد که من به دانشگاه داخل شوم و پس از آن در مکتب عالی خب در اینجا باز آموزگاران سابقه دار بودند که به ما تعلیم تدریس میدادند. آنها متدهای گوناگون که درس میدادند و علم آنها را ما خوشبختانه از خودم قسمت نمودیم و این زمان دوام داده ایستادیم. وقتی که ما دانشجو نیز بودیم میگفتن که همین کس از دانشجویش معلوم بود که در جاده علم راهپیمایی خوب می شود. یعنی که از کرسی دانشجویی الکی معلم یک تشخیص درستی خود را میمانند که این یا آن دانشجو در آینده میتواند در سمت علم موفق شود. خب برای بیننده میگفتید که رساله نامزدی شما و در جاده علم رفتن پیشنهاد کی بود و بعدا موضوع را کی مثلا توصیه داد که باید همین موضوع را گرفت؟ هنگامی که من در مکتب عالی دانشجو بودم، خب در کورس آخران که خط کننده بودیم، در آنجا ما باید رساله خط می نوشتیم. در آن زمان پروفسور رحیموف سفربک دکتر علم بیولوژی با من یک موضوع را انتخاب نمودند که این نام داشت رستنی های زهرناک تاجیکستان و این رساله ختم را زیر رهبری استاد رحیموف سفربک من در کورس پنجمی خط نمودم، حمایه نمودم و پس از آن میخواستم کار علمی خود را دوام دهم. در آن زمان همون رهبری علمی یعنی رحیموف و من توصیه دادن که تو باید حتما موضوع علمی گیری و در سمت علم کوشش کنی، چون که تو قابلیت داری در سمت علم فعالیت داشته باشی. پس از ختم استاد رحیم سفربک باعث شدن، سبب شدن که مرا با یک عالم شناخته روس که در دانشگاه دولتی مسکو با نام میخائیل واسیلیویچ لومونوف فعالیت میکنند، دکتر علم بیولوژی پروفسور میخائیل گیورگیویچ پیمنوف شناس نمودند و در اون زمان خب پیمنوف ما رو خوب قبول کردند. یعنی که پیشنهاد ما رو پیشنهاد استاد رحیموف بود که یعنی که همین گونه خط کننده هست که کارهای علمیش رو دوام میدهد. میخائیل گیورگیویچ پیمنوف رو از مسکو دعوت کردم به تاجیکستان، آمدم به دانشگاه. ما در دانشگاه با همراهی رحیموف سفربک میخائیل گیورگیویچ پیمنوف وا خوردیم، هم صحبت شدیم و یک از مرا به شاگردی قبول کردند و پس از آن رهبری علمی مرا اون کس یعنی که به عهده گرفتند. من که با دایر به رستنی‌های زهرناک کار کرده بودم، الکی می‌دونستم که در بین رستنی‌های چترگل هم خب به شماره کم هم باشد، خب یک دو نمود رستنی زهرناک هستند، الکی معلومات هم بود و میخائیل گیورگیویچ پیمنوف با همراهی رحیموف سفربک موضوع چترگلان تاجیکستان شمالی را با من پیشنهاد نمودند که یکی از عائله‌های کلانترین در تاجیکستان بوده. در قسمت شمالی تاجیکستان پس از تحقیقات با ما معلوم شد که 72 نمود این عائله وام می‌خورد. سرور دولت پیوسته در ملاقات‌هایشان میگویند که کشور ما بوی از رستنی‌های شفابخش است و در عائله چترگل‌ها کدامی از آنها خاصیت طبابتی دارند و میتوان از آنها حب‌های طبابتی آماده کرد؟ با همگان معلوم است که چترگلان خب عائله چقدر که نه گفتم سرنمود است، گوناگونیشان خیلی زیاد است و در تاجیکستان شمالی هم هست. در تمام تاجیکستان در مجموع 174 نمودند، در حدود تاجیکستان شمالی باشد 72 نمود را پس از خطای ما معلوم شد و در بین نمایندگان این عائله البته هست رستنی‌های شفابخش، هم رستنی‌های غذایی، هم رستنی‌های خوراک چاروا و هم رستنی‌های داروواری و هم رستنی‌های زهرناک که در سمت‌های گوناگون خب کارخانه‌های صنعتی، داروسازی،
خب حتی در طب معاصر و در طب خلقی وسیع استفاده میشوند. برای چی آنها بیشتر استفاده میشوند؟ چون که در ترکیب رستنی چترگلان بسیار ماده فعال بیولوژی خب از قبیل بعضیشان شفابخش هستند، بعضیشان زهرناک هستند، گفتیم خیلی از جمله در ترکیبشان فلاوونوید های بسیار هستند، ساپنین ها هستند. اینچنین پیش از همه در ترکیب آنها ماده فعال بیولوژی کومارین ها هستند، یعنی پیوستگی های کومارینی دارند که خب در طب معاصر خیلی وسیع استفاده میبرند. بیشتر آنها در نمایندگانی که در ترکیبشون باز روغن های افیری دارند، باز در ترکیب روغن های افیری ساپنین ها و فلاوونوید های زیادی دارند که به واسطه استفاده میشن و مخصوصا از بین موادهای خب ماده فعال ترکیب چترگلان کومارین ها را استفاده میبرند که بر ضد مقابل بیماری های سرطان در تاجیکستان عین زمان در کار کرده است، لیکن در خارج ماده کومارینی این را برای تبابت بیماری های سرطانی وسیع استفاده میبرند. اینچنین در ترکیب آنها پروویتامین ا هست، خوشبوی کننده ها هستند که هم در صنعت خوراکواری و در صنعت خوراکواری و اینچنین خب برای آماده نمودن داروها، عطریات، خوشبوی کننده ها استفاده میبرند. از جمله نماینده های اینها بیشتر گشنیش است، شیبیت هست، بسیار نمایندگان اولادی کمال هست، خب باز انیس هست، سیاه زیره است، نمایندگان زیره را خیلی وسیع در خوشبوی کننده ها استفاده میبرند. پیش از همه از ترکیب آنها روغن های افری میگیرند که در صنایع هم طب استفاده میشد، هم در صنایع غذایی یا که خوراکواری وسیع استفاده میبرند. به همگان معلوم است که ما در حتی شیبیت کشنیچ رو پرورش کرده برای خوشبو کردن طعام ها مخصوصا در محل های تاجیکستان خیلی وسیع استفاده میبرند. از معلومات های در دستورچه ما شما مؤلف کتاب سرخ در سال 2025 شدید. شما میگفتید که کدام رستنی ها رو در این کتاب وارد کردید تا از محو نیستشوی دور مانند. خوشبختانه امسال نشر سیومی کتاب سرخ جمهوری تاجیکستان از نو و چاپ رسید که بنده نیز در آنجا هم مؤلف هستیم. کتاب سرخ به همگان معلوم است که این یک حجت دولتی است که زیر آن نمودهای محو شونده یا که نیست شده ایستاده رستنی ها و عالم حیوانات جای داده می شود. مقصد از تشکیل کردن این کتاب هم همین است که نمودهایی که نادر و در عرصه نیستشوی از تاثیر بعضی عامل های آنتروپوژنی که در عرصه نیستشوی قرار دارند حفظ نمودن است. کتاب سرخ پس از هر یک 10 ساله باید از طریق نو کارکرد کرده شود و در آنجا گروه رستنی که شمارشان زیاد شده که گروه حیوانات که شمارشان خب در این مدت این 10 سال فویه است که به طبیعت یعنی که در شکل آزاد گذاریم، خیلی که آنها رو میتوانیم که از شمارشان که گرچه زیاد شد شمارش نمود رو میتوانیم از کتاب سرخ بیرون کنیم، یا اینکه برعکس نمودی که در طبیعت در این مدت کم موند اونها رو میتوانیم به کتاب سرخ وارد کنیم تا که آن رو حفظ نماییم، از نیستشوی از محو شوی یعنی که محافظت کنیم. در نشر سیوم که بنده چلکتیم هم مؤلف هستیم هم مرتب هستیم، خب در آنجا از نمایندگان عائله چترگلان ما نیز یک چند نمودهایی که در زیر محو شوی قرار دارند وارد کردیم. خب از جمله از نمایندگان اولادی کمال، از نمایندگان اولادی سیسلی میگن، اینچنین از نمایندگان زیره، دیگر نمودهایی که به این عائله منسوبند یک چند نمودشان را وارد نمودیم و از جمله که از نمودهایی که وارد کردیم نمود نو چون نمود نو به این کتاب وارد شد این سیسلی فاسیکولات می باشد که در تاجیکستان شمالی در قسمتی بالایی زیاده از 2500 متر از سطح بر در قطارکوی قرمه پنج شده است و در همین در حدود تاجیکستان این یگانه موقع سبزش این رستنی می باشد و این رستنی به مانند دیگر نمودگان اولادی یعنی سیسلی در ترکیبش ماده فعال دارد و برای این چنین نه تنها برای ماده فعال همچنین برای نگاه داشتن گوناگونی بیولوژی عالم نباتات این نمود باید حفظ کرده شود. از نمایندگان اولادی کمال نیست، از جمله کمال تاجیکان که در قسمت شمال جنوبی تاجیکستان وسیع پهن شده بود و عین زمان در عرفه نیستشوی قرار دارد. شما اینجا یادرس شدید از رستنی کمال و چون من با موافق کسبیتمان با بسیاری ها هم صحبت میشویم میگن که شیره کمال نرخش خیلی گران است در بازار جهانی، جمع آوری اون نیز جنایت حساب می شود و در کشور ما بعضا آن رو مثل قاچاق قبول میکنن و معنی است. شیره کمالی است که تبابتی است، در کشور ما تا کدام اندازه این درست است و در طب استفاده می شود؟ در بین مردم این با نام شیره کمال خب معمول است. اصلا این کمال نام خود را دارد که اون چیزی که من در بالا ذکر کردم این نام علمی
камол ин камоли тоҷикон аст ки растани эндемикии тоҷикистон аст, махсусан эндемикии тоҷикистони ҷанубӣ, чунки дар ҳудуди танҳо тоҷикистони ҷанубӣ мерӯяд дар шакли табиӣ. бо ин шираи камоле ки шумо гуфта дар байни мардум маъмул аст, хоб яъне камоли тоҷикон, бо ин олими ки ман дар аввал номашонро бурдам, Раҳимов Сафарбек, хеле васеъ кор кардаги ҳастанд доир ба ҳифз кардан, парвариши он, роҳҳои киштукори он ва онро ворид кардан ва парвариш намудан ҳамчун растани яке растаниҳои иқтисоддор, яке дорои иқтисодӣ аст. хуб Раҳимов Сафарбек кор карданд ва айни замонист кор карда истодаанд ва ҳатто доир ба ин таҳти роҳбарии устод Раҳимов Сафарбек як нафар рисолаи номзадӣ ҳам ҳимоя намуда буд. албатта ин растани бениҳоят фоидаовар аст, аҳамияти баланди иқтисодӣ дорад. аз вай ҳар сол шираи камол ҷудо мекунанд ки ин ба моҳҳои март, апрел то аввалои моҳи май давом мекунад. аз ҳисоби ҳамин гуна ҷамъоварӣ намудани шираи камол ин растани бениҳоят хоб мавқеи паҳншавиаш маҳдуд гардид, кам шуд, чунки мардуми маҳаллӣ низ ба ҷамъоварии шираи камол шурӯъ намуданд ва онро аз Тоҷикистон ки ба дигар мамлакатҳо интиқол медоданд ва хушбахтона роҳи ин гуна ҷамъоварии шираи камол пешгирӣ шуд аз ҷониби бевосита ҳукумати ҷумҳурӣ барои бемаҳдудият ҷамъоварии он ва интиқол намудани он чораҳои фавриеро андешиданд ки пеши низшавии ин намудро хушбахтона гирифт. албатта ин растани арзиши ширааш арзиши баланд дорад, аҳамияти доруворӣ дорад. аз вай низ барои бисёр бемориҳо ҳам ҳаб тайёр мекунанд ва ҳам хӯришҳои гуногун тайёр мекунанд ки ба бисёр бемориҳои меъдаву рӯда, махсусан захми меъда ва дигар бемориҳои пешгирикунанда истифода мешаванд. абдуллоҷон рӯзиматзода баъди хатми донишгоҳи давлатии омӯзгории тоҷикистон ба номи Садриддин Айнӣ то имрӯз ба фаъолияти омӯзгорӣ машғул аст ва дар донишгоҳ ба таълиму тарбияи мутахассисони баландихтисоси соҳаи омӯзгорӣ машғул аст. дар тӯли фаъолияти кӯтоҳи илмии худ аз дараҷаи ассистенти кафедра то ба дараҷаи илмии номзади илмҳои биология доцент расидааст. ин олими ҷавону сертакопу муаллифи як монография, 4 ихтироот, 8 дастури таълимию методӣ, як роҳнамои фанни ботаника барои синфҳои шашум барои омӯзгорони муассисаҳои таҳсилоти умумӣ ва зиёда аз 50 мақолаҳои илмӣ мебошад, ки аксари онҳо дар маҷаллаҳои хориҷи кишвар ба нашр расидаанд. ҷиҳати рушду тараққиёти соҳаи саноати кишвар аз тарафи сарвари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон бисолаи фанҳои дақиқиёзӣ ва табиӣ эълон гардид. дар барномаи имрӯзаи ворисони илм мавзӯъро пайгирӣ хоҳем кард. имсол барои устодони донишгоҳи давлатии омӯзгории Тоҷикистон ба номи Садриддин Айнӣ соли фаромӯшнашаванда мебошад, зеро 8 нафар устодонаш бо тӯҳфаи хотирмон аз ҷониби роҳбарияти ҳукумати ҷумҳурии Тоҷикистон қадрдонӣ гардиданд. кардани бисолаи омӯзиш аз ҷониби асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар ҷомеа як такони ҷиддӣ бахшид. боиси сарфарозист ки донишгоҳи давлатии омӯзгории Тоҷикистон ба номи устод Садриддин Айнӣ ва кормандону олимону муҳаққиқони донишгоҳ бахшида ба 34-мин солгарди истиқлолияти давлатӣ бо ҷоизаҳои Исмоили Сомонӣ ва бо ҷоизаҳои давлатӣ сарфароз гардиданд ва дар соли ҷорӣ аз ҷониби 3 нафар кормандони донишгоҳи давлатии омӯзгории Тоҷикистон бо медали хизмати шоиста аз ҷониби пешвои муъаззами миллат қадрдонӣ гардиданд ва инчунин 2 нафар олимони ҷавони мо, яке Рӯзиматзода Абдуллоҷон Рӯзимат ва Абдуҷалилзода Фарзона, 2 нафар олимони ҷавони умедбахши донишгоҳи давлатии омӯзгории Тоҷикистон ба номи устод Садриддин Айнӣ имсол ба ҷоизаи Исмоили Сомонӣ савзавор, яъне ки барандаи ҷоизаи Исмоили Сомонӣ гардиданд, ки ин боиси сарфарозист барои донишгоҳи мо ва мо умедворем ки дар оянда ин 2 олими ҷавон метавонанд ки барои ватан миллат хизмат карда бошанд. омӯзгор ин шамъе аст ки барои ҷомеа равшанӣ меандозад ва албатта зиёда аз 100 кишвари дунё аст ки иди касбии омӯзгорро ҷашн мегиранд. омӯзгор он коре ки барои ҷомеа мекунад, ин барои фардои рахшони худи ҷомеа аст ва бинед ки омӯзгор шабу рӯз
مطالعه میکند و کوشش میکند که با اودیتور وارد شود تا اینکه دانشجویان از آن یک موضوع برخوردار شوند که آنها برای نسل آینده خدمت کرده باشند. این عالم جوان اوید به موضوع چترگلان تاجیکستان شمالی، منطقه قطارکوه قرمه، مغول و وادی‌های سیردریا تحقیقات علمی انجام داده است. در اساس این موضوع موصوف به آموزش خصوصیت‌های مورفولوژی، بیولوژی، پهنشوی چترگلان را در تاجیکستان شمالی بار اول آموخته، گوناگون نمودی سیستماتیکی عائله چترگلان را تحلیل نموده است. در اساس کارهای علمی تحقیقاتی بار اول برای جمهوری تاجیکستان یک اولاد نو، سفینولابیوم و 7 نمود نوی رستنی را برای عالم نباتات تاجیکستان پیشنهاد نموده است که این در رشد علم‌های بیولوژی یکی از دستاوردهای بزرگ به حساب می‌رود. خیر کردم با مورد است که عبدالله جان بغیر از همه این نگاه نکرده نامزدی خود رو سری وقت حمایت نمودند، موضوع مبرم روز بودند، سزاوار نامزد علم‌های بیولوژی گشتند. بغیر از همه این هم شعلم جوان یک چند تا دستور تعلیمی و کتاب‌های درسی رو بررسی کردن برای دانشجویان. کارهای پیشروی در ساحه علمی همون کس بود که با افتخار گفتن میتونیم که یکی از علمان جوان در بین جوانان دانشگاه از دست خودی پیشوای معظم ملت سرور کشور محترم امامعلی رحمان جایزه گرفتند. البته این افتخاری نه فقط یک عبدالله جان یا عائله عبدالله جان است، این افتخاری تمامی مردم تاجیک و از آن جمله دانشگاه ما است که ما چنین گونه جوانان را تربیت کرده توانسته ایستاده ایم. و در اینجا قید کردم با مورد است که بغیر از این باز عبدالله جان در برای تیار کردن دانشجویان دسته المپیکی در فاکولته عمل میکند، راهبری میکنند گروه را، اینا رو تیار کرده ایستادن. این چنین قید کردن با مورد است که در سال 2025 یک دانشجوی ما در بین دولت‌های EDM المپیاد از فن بیولوژی بود سزاوار جای نمایان گشتند، جای یکم گرفتند. دانشگاه آموزگاری وظیفه‌دار است، این مادر دیگر دانشگاه است. البته ما برای تیار کردن کادرهای بلند اختصاصی آموزگاری و تامین نمودن جمهوری سعی و کوشش زیاد میکنیم و من همین را قید کردنی هستم که ما آموزگاران در دانشگاه باید برای جوانان امروزه ایدئال باشیم. وقتی که جوانان امروزه میبینند رفتار و کردار و گفتار و سر و لباس پوشی و دانش آموزی و دیگر چیزا رو که از جوانان میبینند و هم کوشش میکند که از دست پیشوای معظم ملت افتخارنامه گیرد یا که اون جایزه گیرد یا که از دست خودی رهبر دانشگاه کدام عالمی که نوبسته که از جایزه میگیرد یا شاگردش در آزمون ها جا میگیرد، خودی رکتور از طرف دانشگاه تا 3 تا 5 هزار سامانی بهره هوسمندی همون آموزگار داده می شود. این البته نه فقط یک آموزگار بلکه هم دانشجو هم آموزگار از طرف خود دانشگاه قدردانی کرده می شود. در رفت کارهای علمی تحقیقاتی عبدالله جان روزیمتزاده در همکاری با عالمان و پروفسوران دانشگاه دولتی مسکو به نام میخائیل واسیلیویچ لامانوسوف بار اول مقداری خروموسوم‌های 25 نمود چترگلان تاجیکستان و یک نمود در علم بار اول معین کرده شد. بار اول چترگلان تاجیکستان شمالی به طور دقیق آموخته شده معین کرده شد که عائله چترگلان 72 نمود و 37 اولاد را در بر میگیرد. در خد روزیمتزاده عبدالله جان از سال 2007 تا سال 2012 در همین دانشگاه تحصیل نمودند که در دوام تحصیل که از دانشجویان بهترین به حساب می رفتند و از سال 2012 ما همین خصوصیت‌های خوبی عبدالله جان رو به نوبت گرفته در همین کاف رباطانی که همشون اسیستنت اون کس رو به کار قبول نمودیم و در طول فعالیت کاری خودشون به کارهای علمی مشغول شدند که سال 2017 رساله علمی خود رو در شهر مسکو با اختصاص بوتانیکا در موضوع عائله چترگلان جمهوری تاجیکستان حمایت نمودند. عبدالله جان یک نفری است که قابلیت خوبی کاری دارد، به کارهای علمی بیشتر مشغول است، شوق و هوس دایر به کارهای علمی زیاد دارند و در آینده نقشه دارند که باز کارهای دکتری را ادامه دهند. و مانند قربانوف عبدالله جان اگر چنین جوانان دیگر هم از طرف حکومت جمهوری تاجیکستان انم خیلی که عبدالله جان دستگیری افتند و دستگیری یابند، دیگر جوانان هم اونها هم ذوق و هوسشون زیاد میشد و به کارهای علمی بیشتر مشغول میشوند.
инчунину имсол ҳам муаллифи нашри сеюми китоби сурхи ҷумҳурии тоҷикистон дар соли 2025 мебошад. барои таҳияи ин китоб доцент абдуллоҷон рӯзиматзода растаниҳои нодир ва зери таҳдиди нестшавӣ қарор дошта маълумотҳои илмӣ ки дар натиҷаи таҳқиқотҳо ба даст омадааст бо тафсил пешниҳод намуд. рисолаи номзадиашро соли 2017 дар шурӯи диссертатсионии назди боғи ботаникии асосӣ ба номи Николай Васильевич Цицина дар Академияи илмҳои Россия бо муваффақият дифоъ намуда ба дараҷаи илмии номзади илмҳои биологӣ ноил гашт. дар баробари фаъолияти илмию таълимӣ ин кадри ҷавон шогирдонро барои ширкат дар озмунҳои сатҳи ҷумҳуриявӣ ва фанӣ омода месозад ки ин заҳматҳояш натиҷаи самарабахш низ дорад. боиси ифтихор аст ки имсол дар баробари дигар ҷавонони ҷумҳурии тоҷикистон аз донишгоҳи мо низ 6 нафар ҷавонон дар ин озмунҳо иштирок намуда сазовори ҷоизаҳои давлатӣ гаштанд ки ин ҳам боиси ифтихори мо ҳаст. яке аз онҳо рӯзиматзода Абдуллоҷон ки муовини декан оид ба корҳои илмии факултети биология ҳастанд. ин нафар аз рӯи дастовардҳои илмияшон дар самти биология низ фаъолона иштирок намуда сазовори ҷоизаи Исмоили Сомонӣ гардиданд. ин нафар дорандаи чандин китобҳои дарсӣ ҳамзамон дастурҳои таълимӣ ҳастанд. чандин нафар донишҷӯёнро яъне ки тарбия намуданд дар озмунҳои илми фуруғи маърифат иштирок намудагӣ ҳастанд ва сазовори ҷойҳои аввал гардидагӣ ҳастанд ки ин ҳам бошад донишҷӯи Уралов Ойбек ки дар озмуни илми фуруғи маърифат иштирок намуда сазовори ҷойи аввал гардидагӣ ҳастанд аз номинатсияи биология. дар маҷмӯъ агар олимони ҷавон дар ин озмунҳо иштирок намоянд сафи олимони ҷавон низ зиёд мешавад. ин ҳам бошад барои пешрафти кишвари мо аст. абдуллоҷон рӯзиматзода омӯзгори серталаб ва масъулиятшинос буда қобилияти хуби ташкилотчигӣ дорад ва сиёсати имрӯзаи давлату ҳукуматро ҳамаҷониба дастгирӣ менамояд. дар корҳои ҷамъиятии донишгоҳ, корҳои таълимӣ, конферансҳои илмии дохиливу байналмилалӣ фаъолона ширкат меварзад ва шогирдон маҳорати педагогӣ ва ҳамчун омӯзгори соҳибтаҷруба дар дарс серталаб будан писанд аст. банда иштирокчии озмуни ҷумҳуриявии фуруғи субҳи донои китоб аст. дар даври шаҳрияш мебошам ки роҳнамо ва яъне ки роҳбари ман дар ин озмун устод рӯзиматзода Абдуллоҷон буданд. ман аз рӯзи нахустине ки ба ҳамин боргоҳи мани ба факултети биология ба факултети илм дар бораи ҳаёт яъне ки қадам гузоштам, нахустин бор бо устод Абдуллоҷон шинос гардидам ки он кас маро аз моҳияти ин фан баҳравар гардониданд. ман вақте ки бо устод вохӯрдам бори дигар боварӣ пайдо кардам ки яъне ки ин соҳаи ман интихоб кардам воқеан ҳам дуруст аст ва дар озмуни ҷумҳуриявии фуруғи субҳи донои китоб аст ки иштирок кардам. устод аз рӯзҳои аввал яъне маро дастгирӣ карданд ва ба ман умед доданд ки то даври шаҳрӣ рафта иштирок кардам. ва инчунин устод дар факултет ба мо аз фани ботаника дарс медиҳанд ки аз ҳама хусусияти беҳтарини ки устод ба мо дарс медиҳанд ин сермасъул ҳастанд онҳо, яъне ки онҳо бисёртар аз донишҷӯ зиёд фаъол буданд, зиёд яъне ки хондан мутолиа карданро талаб мекунад. инчунин устод ба техникаи замонавӣ яъне сарукор дорад. бисёрияти машғулиятҳои мо амалӣ мегузарад. истифодаи аёният боис мегардад ки яъне ки фаҳмиши донишҷӯ дар дарс зиёдтар гардад ва устод ҳам ба ҳамин бисёртар диққат медиҳанд. бисёртар тавассути яъне ки техникаҳои муосир ва ҳамон растаниҳоро худ оварда ба мо нишон медиҳанд ва инчунин бо воситаи техникаи муосир презентатсияҳо сохта дарсро ба мо мефаҳмонанд. ман иштироккунандаи озмуни ҷумҳуриявии илми фуруғи маърифат мебошам. аз рӯи номинатсияи биология фаъолият мекунам. роҳнамои ман дар ин ҷода устод Рӯзиматзода Абдулло мебошанд. яъне маро дар ҳамин ҷода омӯда намуданд ва ба ҳамин роҳбарӣ ҳамин устод аллакай дар даври шаҳрӣ иштирок намудам. умедворам ки дар даври ҷумҳуриявӣ ҷои сазоворро ишғол намуда номи яъне ҳамин факултет ва донишгоҳи худро яъне баланд бардорам. дар даврони истиқлоли давлатӣ роҳандозӣ гардидани як зумра озмунҳои илмиву маърифатӣ аз ҷониби пешвои миллат президенти мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон насли ҷавону ояндасозро ҳавасманд гардонид ва дар ин замина ин қишри ҷомеа барои пешрафту дурахшонии диёрамон бо роҳи ихтирооту навгониҳои хеш дар ин гуна озмунҳои маърифатӣ имрӯзҳо ширкат мекунанд.
وقتی که سرور دولت زحمت‌های جوانان را قدر می‌کند و با چنین جایزه با نفوذ آنها را مشرف می‌گرداند، حتما پیش جوان یک مسئولیت دیگر به راه مانده می‌شود و می‌گفتید که نقشه شما همچون عالم جوان در چیست؟ من نقشه دارم. خب پس از این قدر سابقه کاری که مثال رساله نامزدی رو حمایت نمیدیم و در دام 15 سال و خوانندگان دانشجویان خب تعلیم و تربیت میدیم و باز در پیش خود مقصد گذاشتم که کسبیت خود را دهچند زیاد نمایم، خب اصول های نو معاصر که کار کنم و این چنین برای ادامه کار علمیم یعنی رساله دکتری خود را تهیه نموده باشم و این زمان موضوع انتخاب نمودم و فعالیت کرده ایستادم. خب باوری دارم که در مدت کوتاه‌ترین رساله نامزدی خود را با سر بلند خب حمایت نموده و خلق وطن خود خدمت کرده باشم. هر دستگیری، هر قدردانی که از جانب حکومت و مخصوصا از جانب پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان دایر می‌گردد، مهنت دوستی و وطن پرستی هر یک جوان را دهچند زیاد می‌کند و این قدردانی حکومت جمهوری پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان که امسال با دایر گردید و ما نیز در آنجا دارنده جایزه گردیدیم، مسئولیت ما را زیاده کرد و این چنین توصیه میدیم به جوانان امروزه و مخصوصا به آموزگاران جوان که رو به علم آموزی، رو به کسب آموزی و تعلیم تربیت نمودن جوانان در روحیه وطن پرستی و میهن پرستی، کسب آموزی و خودشناسی تربیت نموده باشند. بیننده عزیز، طول چند دقایق صحبتی داشتیم با عالم جوان روزیمتزاده عبدالله جان که امسال به واسطه از طرف سرور دولت محترم امامعلی رحمان و جایزه با نفوذی به نام اسماعیل سامانی شرف یاب گردیدند. برنامه‌های دیگر تلویزیون علم و طبیعت را حتما تماشا کنید. در طول فعالیت کاری این کادر جوان به حیث مدیر کافدرای آناتومیا و فیزیولوژیا، مدیر کافدرای بوتانیکا و از ماه سپتامبر سال 2022 تا حال وظیفه معاون دکان اوید به علم فاکولته بیولوژیا را در دانشگاه دولتی آموزگاری تاجیکستان به نام صدرالدین عینی به عهده دارد. امروزها عبدالله جان روزیمتزاده اعضای فعال شورای عالمان فاکولته بیولوژیا و رئیس شورای عالمان جوان فاکولته بیولوژیا دانشگاه مذکور را بر دوش دارد. در واقع آموزگار شخصیتی بزرگ و ناتکرار است که با چراغ علم و دانش مخزن خرد و عالم فطری ما را روشن نموده دنیای پراسرار علم و معانی را برای ما آشنا می سازد. اشخاصی دارای کسب و کار گوناگون در جهان همه دستپروران زحمت‌های بی‌بهای آموزگاران صاحب معرفتند. معلم آموزنده الفاظ نکو و تجسمگری راستی و راستکاری بوده، حتی عالمان دهر محض با راهنمای استادان خویش به قله مقصود آدمیت در این دهر رسیدند.